نحنا خم تجارو أكراخاري يبلنا كراخارينا توحى زوجة برسونالي بولون كم تجراي سلازوهنا مالتي منجست تجراي جن مجلس قعوسي حدش مجلسي منجست تجراي تحسوا تعمز جرمي نسون هايل دبيت هابو نسون مريم ما بتزلوا حلالي تهابا نسون ستالين هابو نتوم زنبرو له أو دراما زنبرو أو كينات زنبرو أنا كينات كنا ترفت قوينا العلي الخونة جزء حوحات لهذا تجري إذا كتبني أوائل الحس منجست تجراي جن مجلس قعوسي حدش مجلسي منجست تجراي تحسوا تعمز جرمي اليوم نسلام من منتاي أتو إرتراوياني لم يمزخلوا عجوجو تري وزلهم عم ميديات تجراي ترخوه أنا هنا بيجات وين ترخوه تمالون صريحنا لينا لمون تتحسوا بدن بي نهزبي كسر سلزلو بتلفزيون كعب في الله كتاتلنا منجست تجراي بزعوانا شررينا خجل سكالو RSF كم تحوسه ناي سودان عماس حيلي سره حزب منجست السودان زخرزول حيلي كم تحوسه عب شررينا RSFن ANDFن ناي إثيوبيا سراويتنا RSF سراويتن حاويرهم أم عرب تجراي بأنفر شررينا وجه خمس خفتو عتقات تغباون أجديدهم اتيهم كم زنورو بلسقنا علن نزول حيلي علن نزول صوار كم زئتوه نجو جميرو وقحتها جميرو اسكاب أقامشت زسان حتى دقاقا متقعتي يقبر كم زنبره حيل مدرن حيل أيرن كم تتقمه عصب سراويت سالعي نمر آيو بززقنن يزبلت مجلس وعلو منالباش كنباولكم انتخوينو I think ينبابي في الله بتلفزيون نترئينا بدن بقيرخو نباولكم زيادة مجلسي نمر آيو بززقنن ملكعو إيو حاليقو إزولو سراويت سالعي تودي نمر آيو بززقنن من قدي تودي سلازي أزيبل نا تكالات عنا معراب تقراين غوندرن كبابيون بوغا اتناي بلصقنا عبلقلق إلن كم مخاننون يقلص مجلسي مدنقاص سلازتفتره افت غبابي ام معراب تقرايون مدنقاص تفتيرو تنتكالات عنا بمولن بقصول كمال اخلوا مدنقاص تفتيرو افت غباب زنور سراويت مهدام جميرهم نحنا ونحلفنا لكم نيرناينا مهدام يوم جميرهم افت غباب زنور زي اتو زنورو مهدام جميرهم براتهم دا دربي مهدام جميرهم مكينة تطو بلاس كعمبال بصيحم يوم امبولانس زي كالأم اتنططو زولا مخاين كعا اي منغست قلف مدب حزي مختم عواتي تمنسينا كعا خم مختم عوات وصا خلي قدامي اجندا يولن حزي حدا ايدو يلم حدا ايدو كعا مختي عوتي كون زلو تمنسي كم تفلطو وصلات مكيت عد زدحن منسيو عد زلمعون منسيو تግራይና መንቀራቅሮ ክታት ተኸላ መስዋዕት ከፊሉ ዋጋ ከፊሉ ሕድረያታቱ ዓቂቡ عد زدحن منسيو ስለዚ بحدا ገጽ ከልምዒት መንሰይ ትግራይ ካንጽዩ بخالي جس كعا نتجري زنصلالو حدقة سريب زول دبنا كقنططي مالتي مفتار تزول نيرو مكي خوينم تفطركو كندا خوينم تفطركو اي وش تاعت كوين دغا نو بمرጫ سبي يفطرن ስለዚህ ንዑዩ ካወጻይ ድራማ ከም ንሱን ሃይለ ደደቢት ሃቦ ንሱን ማርያም ማዊት ዝልዋ ሃላሊት ሃባ ንሱን ስታሊን ሃቦ ንቶም ዝነብሩሉ ኣብ ድራማ ዝነብሩ ኣብ ኩናት ዝነብሩ ነጋዶ ደም ሸይጦም ህይወት ወዲኦም ህዝቢ አጽኒቶም ዝነብሩ ናም ሃዎም I have nothing to do with that. Sorry, come my Tigray. I don't need any dime. I don't need anything. The government yidleni. The gifta zay koina. Says bezi answer clear kawun khalalawa. Kan mikki وكلنا hizbin trahi. Hizb Tigray zgodi nagar ntalli yugodi ilay amen. Hizb Tigray zgodi intit ntalli shacbi yasikun huwahat sikun bilsqna sikun kullom ziom hizbi zatfu أم باجننات كتفولوا بنافع علامة أيو كتفولوا كبل كلهو قتلوا مالتي يكونن كدفولوا كم مدرخ كخاجوك خللوا كالي ولدو تحدش ولدو I don't know كم زكما خاينات من علبات زي كاكينات زي نبر بكينات توليدو أو كينات زعبي رئيسي زلوا جنريشن اندحرد زي كيدوس أجم كونو رجس أنياي قندما أوز حلفة 3-4 عام تستولدو ولدو I think ناي سلام تقمي يردو إلى إذا أمن أبز حلفة 5 عامات هاب تجراي زنبرسم أبز حلفة 3-4 عامات هاب إرتراز زنبرسم بزيكا كونات بزيكا حماسو بزيكا مرجم بزيكا أسري بزيكا تنيت بزيكا سدت بزيكا بحرنا خد خامت حال بزيكا مكرا
ዝረአየ ዘሎ ይመስለኒ ኣብኡ ዝነብር ማሕበረሰብ እንተልዩ ምርጫ ይኸውን ግን ከም ናተይ እምነት ኣብ ከምዚ ዓይነት ሓደጋ ክነብር ዝደሊ ማሕበረሰብ የለን ነዚ ማሕበረሰብ ዝድግፍ ዘለኹ ሕዚ ድማ ዘሎ ናይ ኩናት ሃይሃልታ ወይ ሃልሃልታ ብዘይካ ኩናት ክነብሩ ዘይኽእሉ ውድባት ኣለዉ ወይ ድማ መንግስትታት ኣለዉ እዞም መንግስትታት እዚኦም ሰብኛ ክመሃሩ ኣለዎም ዘይመሃሩ እንተኮይኖም ግን ካብ ናይ መስመር ወይ ካብ ናይ ሰይጣናዊ መስመር ወፂኦም ንሰብ ከረክቡ ኣለዎም ኢና ንብል ዘለና ስለዚ ብዚ ዓይኒ እየ ኣነ ንትግራይ ዝድግፍን ንቶም ገዘእቲ ወይ ንቶም ጨቆንትን ዓፈንትን እውን ዝቆም ብኻሊእ ድማ ቦነስ ኣለና ኣነ ተወሳኺ ነገር ኣለኒ ኣብ ኩናት ነቢረ ተጋዲለ ነቲ ሞት ሪአዮ እየ ነቲ ደም ሪአዮ እየ ዒረ ዝጥዕም ምዃኑ ይፈልጦ እዚ ጥራሕ ዘይኮነስ ህዝቢ ትግራይ እውን ካብ ጫፍ ናብ ጫፍ ይፈልጦ ሳላ ሕወሓት ሕዚ እውን እንተኾነ ተሓዳሽ ዝተወለደት ጓል 10 ዓመት ከይተረፈ ናይ ሕወሓት ታሪክ ናይ ሕወሓት ናይ ሞት ጅማሮ ሕዚ እውን ብሞት ዘኽትም ብሞት ዝቕፅል ከምዚ ናይ ህዋታት ዙረት ዘይዓርፍ ኮይኑ ረኺበየ ይኮነን እዚ ጠጠው ክብል ኢናተይ ሕልሚ ኣነ ዝተጋደልኩ ኩናት ዘይብላ ነገር ዘይብላ ዲሞክራሲያዊት ዲሞክራሲ ክንብል ከለና ኣብ ካናዳ ኮይንካ ገለ ትብል ኣለኹም ሰብ ምዃንኩም ስለትክሕዱ ጥራሕ እዩ ቅድሚ ካናዳ ዝተፈለጠረ ልዕሊ 5000 ዓመት ታሪክ ዘለዎ ናይ ኣክሱም ስልጣኔ ወይ ድማ ናይ ኤርትራስ ትግራይስ ብሙሉእ ሰሜን ዝነበሩ ስልጣነ ዘለዎ ማሕበረሰብ ዲሞክራሲ ማለት ቅንጦት ኢሉ ክዛረብ ብጣዕሚ ዝገርመኒ ንምንታይ ተቃሊሱ ኣቦኻ ንምንታይ ፀኒቱ ህዝብኻ ንምንታይ 30 ዓመት ኤርትራው ተቃሊሱ ንምንታይ 17 ዓመት ፕላስ 27 50 ዓመት ንምንታይ ደሚዩን ኣድሚዩን ሕወሓት ንምድማይ ንሞት ንሽግር ኣነ ኩናት ክነትርፍ ተኮይና ልዕሊ ዝኾነ ግዜ ሕወሓት ንህዝቢ ትግራይ ኢዳ ክትህብ እኒአዋ ኢለ እየ ዝሓስብ ዝኻሊእ ኢዳ ቅድሚ ምሃባ ንህዝቢ ትግራይ ኢዳ ክትህብ እኒአዋ ሕወሓት እናቶም ጉጅለሳቶም ኢዶም ከምዚ ኣቢሎም ንህዝቢ ትግራይ ክህቡ ክኽእሉ እኒአው ህዝቢ ትግራይ ዝገበረና ይገበረና ኢድና ሂብና ኣለና ክብሉ ክኽእሉ እንታይ ይኾን ማለት እዩ ሽዑ ፕራክቲካሊ እሶም ኢዶም ተሂቦም ላባየ ላባኸ ክትኩስ ዝመፅእ ሰራዊት ክህለ ይኽእል እዩ ማለት ናይቭ ኮይነ ይኹን ትድሌታት ትግዛዕ 2013 ነበረ ነገራት ምናምን ሱረሲዐ ይኮንኩን ኩናት ግን ኮስት ኣለዎ ንኩሉ የልብል ኣሎ ከቢድ ትገብረዋ ቢያንስ ማለት ብሓደ ተጠልካሲ ከስልሕ ክጅምር ይስለኮ ሰይሉኮ ናይ ድሌት ጉዳይ እውን ሳይኾነ ይብለካ ድሌ ሕቆኻ ርኢሉ መፀካ ትኮይኑ ክንደይ ዲ ኮስት ተኸፊሉ ፅቑልካ እኮ ይኮነ ባይዘወ ዝስኡልካ በጠጠጥ ልበሃል እኮ ይኮነ ቀጥቀጥ ኢሉ ሃገር ብምሉእ ማለት እዩ ምስ ትግራይ ብትገበረ ኩናት ስለዚ ብዙሕ እሱ ክድገም ገለሰ ይትደሊ በተለይ ሞር ፓወርፉል ኮይኑ ሞር ምስምማዕ ገይሩ ለና ማንም ክድገም ኣይኽእል እንትን ኤግዞሽን ለኒአ ድኻም ለኒአ እዩ ኩሉ ባይዘወ ንሻዕብያ ኢዶም ካብልሁ ፌደራል መንግስቲ ኢዶም ካብልሁ ልፋኖ ኢዶም ካብልሁ ብሕወሓት ንሕዝቢ ትግራይ ኢዶም ትትህቡ ብዙሕ ነገር ምተፈትሐ ክብለካ ኣይደሊ መንገዲ ተታሒዙ ዘሎ ንውድብ ኣየድሕን ህዝብ ኣየድሕን ውልቀ ሰባት ክድሕንሉ ውልቀ ሰባት ስልጣኖም ተመሊሶም ክቆፃፀርሉ ገበርቲ ሓደ ኣብ ትግራይ እዚ ሓይሊ እዚ ብዝኾነ ኣጋጣሚ ከምዚ ሒዝዎ ዘሎ መንገዲ ክቐፂሉ ማእኸላዊ ኮሚቴ ኣስተኻኺሉ ጉባኤ ገይሩ ስልጣን ተቆፃፂሩ ተመፅዩ ኣብ ትግራይ ዝኸፍአ ናይ ዲክታተርሽፕ ስርዓት ክትከል ይኽእል ዝኸፍአ መሊስካ ዘይትምልሶ ሓይሊ ብዘይ ኣግባብ ምጥቃም ክጅምር በቀላት ክጅምር መጥቃዕትታት ክጅምር ድላይ ክገብር ዝኽእለሉ ከም ሰዓር ሮማዲ ተስፋሕፊሑ ትግራይ ውጢሩ ትግራይ ቅድሚ 5 ዓመት ንሶም ትወርዱ ንሕና እንትድንድይብ ክንራኸባ ኢና ኢላ ፈኪራ ኣብ ማእኸል ኣዲስ ኣበባ ገዲፋ ንመቐለ ከይዳ ህዝቢ ትግራይ ወዲኣቶ ይኮነ ዶ ሕዚ እውን ተመሳሳሊ ተወከን ትዛረበላ ኣብ መቃብር ብልፅግና ህልውና ሕወሓት ይረጋገፅ ንክትህሉ ንምንታይ ኢኻ ሰብ ትቐብር ንክትህሉ ንምንታይ ኢኻ ምስ ማንም ትዋጋእ ንክትህሉ ንምንታይ ኢኻ ናብ ዘምፀልካ ትትኩስ ንክትህሉ ንምንታይ ኢኻ ኩናት ትነብር ኩናት መንበሪ ይኮነን መዕነዊ በላዕ ሰብ ይኮነን ድዩ ተመዛባሊ እንተተመሊሱ ሕወሓት ኩናት ክትኸፍተ ይትኽእል ኣጀንዳ ይህልዋን ምዕራብ ትግራይ ገዲፋ ንምንታይ ናብ ዓዲ ምሓራ ከይዳ ኢልኩም ዘይትሓቱ ምዕራብ ትግራይ ገዲፋ ንምንታይ ናብ ዓዲ ዓፋር ከይዳ ቅድሚ 2 ዓመት 3 ዓመት ኢልኩም ዘይትሓቱ ኣነ ሓቲተ እየ ጥራሕ ዘይኮነስ ኣብ ሳይበር ፓወር ኦፍ ትግራይ ቀሪበ ሞጊተ እየ ንባዕሎም እውን ሓቲተ እየ ንኣምባሳደር ፍስሓ ክሳዕ ከዚ ይጠቕስ ኣለኹ
حاتي فيت نفيت واي نو معراب تقرأ أنت تمليس دا خما غيرنا خنواقع exactly that's what حوحات is doing now معراب تقرأ أنت تمليسو تمزابلت أنت تمليسهم بمنتهى كواقع حوحات كنبري خلدي نو ناي حوحات بايبليتي وين ناي حوحات هلونا زرقاقز اكو او نقرن او كناتنيو مخنياتو انا يزدحنكم ياتلكاز الله بعلا خوينا تخفتو مو انا يمدحنكم ياتلكاز الله اب سلام كتنبري تخلين مالت زي غزاوتو مدي سابا اينا نمغب هايله غزاوتو مو دبي اينا نملغب هايله ازيوم حد مهدميوم زقمطو منبريوم زقمطو تግራዋይ يملكم تخنتامو አረጋግጽ አትረፉ ደመንጀርና ሐቀ ናትና ዕላማ አብ አዲስ አበባ ዘሎ ስርዓት ቀይርካ ቤተ መንግስት ተቆጻጽርካ በማዕርነት ምንባር ኣብ ትግራይ በማዕርነት ከተንብር ዘይትኽእል ሰበይቲ መንእሰይ ካብ አዴታቱና መንጠል ተቀትል ሰበይቲ ንሱዳን ተካር ሰበይቲ ወርቀት ዘርፍ ሰበይቲ በቦይ ፍሬንዳ አቢላ ካወፃ ዝተጠራቀመ 600 ሚሊዮን ቅርሺ ንለንደን ዝላአኸት ሰበይቲ ንምንታ አዲስ አበባ ትኸይድ እንተ ኮይና ንሳን ሓዋን نسوم الشعبية خوين ورقنا ودبي يوصل حول واي كلن نسان نسون خيدهم مسدقهم تواجيهم أدسابا سلطان الحزو نعها انتاي قائد سابا سوم سلطان حزو الحزو عسران شو عتن عمت هاي رسعو خانديهم هاي عمت حانت قزينا آخيبا نسون تمسيا نقلك كونو عام منبري نبرتن مواقيتم دا سواي واندفاع غيرهم ناو أزمو صندقنا نتوم عصوبات نتوم عسبتي نقول لهم فحج انقرح زئتو لهم حيت سراويت افريسوا تا بلان حدا بلان كلته بارزي انت زي كوينا تግራዋይ كبتن اللو نخسدد اللو بزي برت كنبتنو لنا مستوتن انه على تخفافي لبتنتن مسوله سدتون مسبلعو دحري اتينا نتسترفخنا كارجو اينايني يزيو قلع ود قلع تقيمم يوم بعل جيتاچو بعل صادقان بعل قله تمقيلهم من أديس أبابا نخرو غيرهم من سينا نخسدد سعيرهم نعنداولو صانداولو بعفر أبكالي أكيوم ندقلو صنيعهم قلب راح يقوم منهم ترجم يقولكم نسكعزولو بصنعة تግራዋይ تقاليسو حجون حيت سراوي تግራይ مس مريحنتو بوليتيكاو مريحنت حتتات ስለዘለውኒ ሰይለ ዝገድፎ حتى ዝብለኩም ኣይሰርሕን በቃ هم ተኣነ ዝደልዮ إلى سلازة أمني سراويت جن صريحي كم متن لعل صريحهم يوم بصوتهم يوم مسوم مقالستهم يوم تم أقالع قينهم ترخوا حماقات جن هذا تقرأ يحجون بصناعة تقاليسو نبلان بيون نتا بلان 2 أفريسوا سأقامي فترة يبل حزي مملاس جميرو تزوج أو مملاس جميرو أو خوي نخسر رح يزبلون أو خوي نخسر رح جميرو مال بلان سلسته زوص امل ميلكا غفيفكا سلطينكا هزو خطف معتاقيني تعتيقوم يوم هاي كوينا حزتاز فرحوا صنيحون اللات نخالي مردات خنغركم 7-8% تግራይ محلي فيه بنزول كوين قتيلهم يوم تسفاي نغوس يزارب نيو تفليت حساسوا ስለዘለካ ናውሰድካ قتللو ማለት ይኮን ንምንታይ ተቀትልዎም يحملوا يموتوا ገለ ይብል ነይሩ قتيلهم يوم ولا اندا قتلوهم تግራይ ማይንወግን نحنا حوحات كنا العل مين زلكم مسيلنا مصينا اينا قليلو كيملس حزب كلا غيرهم يحلوهم الله زياون فريسا بمن بوتو زغدون بتوش زلق عب في الله بلان 4 ارم 7 مفراسيني ارم 7 مفراس عنتوي ስለዝገለጽ ኮይ ደግሞን ብዙሕ መቆራ መኪሮም እቲ ጽኑዕ ተጋራ ላይ ትግራይ ارم 7 بصنعات تقاليسوهم ፍጹም ዘይድለል ኮይን ተረኺቡ ኣይካሉ ፈሽላቶም ፕላን 5 I think ፕላን 5 ሕዚ 43 ከዓ ምስ ከደ ምስ RSF ዘለዎም ኮንስፓይሬሲ ምስ ተፈለጠ 47 ቦታኡ ሒዙ 13 ቦታኡ ምስ ሓዙ ሓዲዮም ከጥፍእ ይኸይዱ ኣጥፊኦም እዚኣውን ፈሽላ ፕላን 6 شفاتو توم عفارنا وكالين زلون ENDF بحنساب كوينوم دبون دو مبراقن مقصار زبل نابكل التمقلوه حدا مسوم كوينا نقالسن زبل ناتو مسارحين غونن زبل تخال اي كعا
اوكي نقطه شجر يلن قنتاي كم نقبر نفلت ينازل ازي سقعت كوينوهم سقعت كوينوهم زي اون فشله بلان شو عته تግራይ ምስ ኣምሓራ ምባእ ሲኒየር እዚ እውን ገሊፀ እየ ዓንቶ ብዙሕ ሙከራ ሞኪሩ እስካዕታ ድሮ ኦፕሬሽን ናይ ድሮ መጥቃዕቲ ናይ ሸረሪና ሞኪርዋ እዩ እዚኣ እውን ኣይኮነትን ኣምሓራ ኩሎም ተገልቢጦም ከምቲ መሳይ መኮነን ትርእይዎ ዝነበርኩም እዩ መወዳእታ ሕዚ ፕላን 8 ከተማታት ትግራይ መራሕቲ ትግራይ ዘለውሉ ከተማታት ትግራይ ዋና ዋና ዝበሃላ ብድሮንን ብኬሚካልን ምጥቃዕ ትብል እዚ ኣላ ዛኻርድ እዚ ኣኸመይ ጌርካ እትፈሽል ነቶም ዝምልከቶም ንግደፋ ንሰራዊት ትግራይ ንመሪሕነት ትግራይ ንመንግስቲ ትግራይ ንግደፋ ተናበቡ ንናበብ ሚድያና ይስራሕ ውሽጥናን ደገናን ሓደ ንኹን ሓድነትና ጽኒዕና ግን ከዓ ክንምክተሉ ንኽእለሉ ነዞም ከም ዝብሉ ኣየር ትበሃል ድሮን ትበሃል ናብ ትግራይ ከይተኣቱ ብምግባር መሬት ሕድሪ ኣይተቆረሲ ስድሪ ብዝብል እንዲያም ኣብ ቅድሚትና ኣረኪቦምና ዝኸዱ ሰባት ስእሊ እውን ስለ ዝረአየኒ ንሕና ኣያታትና እናተሰውኡ እናቆሰሉ እስካብ ሕዚ ትግራይ ትበሃል ዓዲ ኣረኪቦምና ኣብናትና ዓድል ኮይኑ ንሕና ክብርና ናይ ኣያታትና ክብሪ ሕሊፍና ክህብ ስለለ ዝግበአና መሬት ሕድሪ ኣይተቆረሲ ስድሪ ብዝብል እንዲያም ኣብ ቅድሚትና ኣረኪቦምና ዝኸዱ ሰባት ስእሊ እውን ስለ ዝረአየኒ ሓሪና ክንቃለስ ዝገብር እዩ ካብ ወረዳ እስካብ ጣብያ ቁሸት ዘሎ መድረኻት እውን ኣካይድና ስለዝኾና እዚ መዛዝም ግን ደስ ስለ ዝበለኒ ክቐርብ ፈቲነ የቐኒየለይ መሬት ካሲ ኣብ መጽሓፍት እንዮ መሬት ካ ታይብልሲ ስኡላ ሓንቲ ዓርመሙ ተተወሲዳት ካሲ ታይብል መሲልኩም ለኣስቱ ሞተላኻ ኣብ ዓርሙ ዘይሞት ህዝቢ የለይ እንኳን መሬት ትግራይ እንኳን ሃገረ ትግራይ እንኳን ተናጋሪ ግእዚ እንኳን ልዛ ዓለምዚ ብግእዚ ለኢትዮጵያ ኮንታይ ኢቲ ተወሳኺት ኢትዮጵያ ለባላኮ ተናጋሪት ግዚ ትግርኛ ዘሎ ሃገር እዩ ልዕወዮ ሞታ ኣየህ ልብል ኣነ ብዙሕ ህዝቢ ብዙሕ ምሁር ስለ ዘሎ ልቱ ዘሎ ህዝቢ ለአዲስ አበባይ ላው ለኾነ ቦታ ይልፋናቀል ዘሎ ወጣት መጀመርያ ወጣት ተፍልጥዎም ልቕሑ ውላዱ ናይ ሰደይ ኣብ ዓድኻ መሬትካ ኣብ ዓድኻ ልቕሓኻ ለዓድኻ ምራሕ ለወላዲኻ ድሕን ይልባል ዋ ሃመይ ዲ ነይሩ ወላዲት ሲ ሓንቲ ወላዲት ክትመውት የላይ ተውሉ ብብያ ሃገሩ አምቡላንስ ብብያ ሃገሩ ልቕሕ ነይሩ እዩሞ بسلام غيركم دحر مريحكمنا بسلام خوينا دقنا لين مرحبنا كذا انا نؤس ولديه حدا ولادنا مقدالين نحنا بدن بغيرنا نردينا ولادنا بدن بغيرنا نرادادونا اطنا خيرنا ينخد نستاميا انا عم تردني انتي معرب تግራይን دو تግራይን بصلاتي تتحيز زلو كونتكست اريا زبحال ወይ ድማ ካራኻሪ እናተባሃለ ዝጽዋዕ ንሕና ከም ተጋሩ ኣካራኻሪ የብልና ካራኻሪ እናተባሃለ ዝጽዋዕ ፐርሰናሊ ቦሎን ከም ትግራይ ስለ ዝኾነ ማለት እዩ ካላይት ታሪኻዊ ቦርደር ትግራይ ይፍለጥ እዩ ስለዚ ኣካራኻሪ ኢልና ተዘይንጽውዑ ቶም ጸላእትን ቶም ወረርትን ከምኡ ተወሉ ብዙሕ ግዜ ድማ ኤንጆታት እውን ኣካራኻሪ ንህልውን ስለ ዝጽውዕዎ زي بون تزرم دسيبلن شيسات كنا لو يم let's be clear contested زبلكو أنا كم كن فترة contested زخون issues سلزلو كوي سبات سلزلو كوي حتى زي زلعلو سبات سلزلو كوي بتشعوز تجارة configuration ده يتحققوا كم حدش كرلو عدل كوا هبنا لو زولو سبات سلزلو كوي حزب الله كوي هم زرعين contested لو ናይ ጸላእቲ ብዝገርዎ ንሳቶም ዝውጅዎ ንሳቶም ብዝገርዎ ንኸባእሱ ላዕልንታትሉ ስካዕ ሕዘይ ተሳቀሎም ድሕሪዙም ናይ ተሳቀሎም ህዝማ መንግስቱ እና ሓደ መጽኢ ህዝቡ እና ሓደ መጽኢ ሰራዊት እና ሓደ መጽኢ እዚ ይኸዓ ዝጠቕመና ከም ትግሮት ሓድነትና ኣብ ምጥንክር እዩ ልዕሊ ጸላእትና ዘፍርሖም ጸላእትና ኣብ ሓድነትና እዮም ጠራት ኣብ ሓድነትና እዮም ዝፈርሑ ስለዚ ሓድነትና ኣጽኒዕና ሓድነትና ኣጠንኪርና እንድሕር ኸይና ጸላኡ መሽለኹ የውልን نحن أول نتحر حويرنا بوجرنا كل نجار كن مكتئنا إلى حسب سلذي نايت صلاة شرعي كم زين نجارو ناتي نجانع بتي قرش نارجعي بتي ورا نارجعي بتي محاورة نارجعي بمحاورة ميديا نارجعي زخونا ذي هون ألوال تنهاو سن ساتنا قباسنا نسم ساتنا قبال عناير اليوم السترحون يكونن من سي بزيت فوقها بزي ولها بزي مسخان نوالو
መንእሰይ ኣብ ዓዱ ከይሰርሕ መንእሰይ ኣብ ዓዱ ከይረጋጋዕ ፈቆዱ ይብትንዎ ኣለዉ ብስደት ይብተን ኣሎ ነዲስ ኣበባ ይብተን ኣሎ ናብ ካሊእ ይብተን ኣሎ